سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ء جمعیت علماء اسلام ء صوبائی امیر سینیٹر مولانا عبدالواسع ء لوگ ء سر بوتا۔ سروزیر بلوچستان ء مولانا عبدالواسع ء عید الفطر ء مراد بات داتا و نیک واہش درشان کتا۔ گند و نند ء صوبہ ء کل جاور و ایدگہ ہاسیں امورانی سرا ہیال و لیکہ درشان کنگ بوتا۔ کوئٹہ ء موبائل فون ڈیٹا انٹرنیٹ سروس دوبر معطل کنگ بوتگاں۔ موبائل فون انٹرنیٹ سروس ء بند بوگ ء سبب ء صارفیناں جنجالانی دیمپانی انت۔ زانگ بہ بیت کہ گوستگیں چیزے روچ ء پیسر ہم موبائل فون انٹرنیٹ سروس معطل کنگ بوتگاں۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ء گوشگ انت کہ پاکستان ء سئے اڑان عدم محکمی ء سبب ء کریش بوتگاں، چارمی اڑان ء راج حفاظت کاں۔ جدہ ء تران کتگ۔ بنجاہی منصوبہ بندی وزیر احسن اقبال ء گوشتگ، نوں گیش ء کریش بوگ ء گنجائش نیست۔ آئی ء گوشتگ، مزن وزیر شہباز شریف ء معیشت بحران ء چہ کشتہ، اڑان پاکستان ملک ء دیمروی ء پائیدار و دیرپا بنیاد فراہم کنگ ء پروگرام انت۔ سندھ ء سینئر وزیر شرجیل انعام میمن ء گوشتگ، صدر آصف زرداری ء طبیعت گہتر بوگا انت۔ شرجیل انعام میمن ء گوشتگ کہ صدر آصف زرداری ء دبئی منتقل کنگ ء حال راست نہ انت۔ آئی ء گوشتگ، صدر زرداری زوت ء سرجم ء صحت یاب بیت انت۔ محکمہ موسمیات ء ملک ء کمیں دمگاں ہور ء گمان پدر کتا۔ محکمہ موسمیات ء ردا ملک ء بازیں دمگاں موسم ہشک و میدانی دمگاں گرم بیت۔ شپ ء گوریچانی بلوچستان و خیبر پختونخوا ء مغربی ضلعاں ہور ء گمان انت۔ بلوچستان ء تیز گواتانی کشگ ء گمان انت۔ شپ ء ژوب، موسی خیل، کوئٹہ، زیارت، قلعہ عبداللہ، قلعہ سیف اللہ، پشین و کشگران تیز گوات و ہور ء گمان انت۔